مرچی ما اتکگیں گورنمنٹ ہائیر سیکنڈری اسکول نظر آباد ءَ و رویں اسکول ءِ مسئلہ و مسائلاں جست کنیں و آہانی توجیل و حل ءَ شوہاز کنیں۔ لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری۔ مئے اسکول انو موجودہ وقت ءَ نام ءَ یک ہائیر سیکنڈری اسکولے، بلے تو اے سہی صاحب گندگا ئے کہ ادا اسکول ءَ چی ہستیں۔ اے وجہ ادا اسکول ءَ ادا نہ باؤنڈری وال ہستیں، باؤنڈری وال اشیں ٹکر ٹکریں۔ ادا مثلاً دوز، پاس، کوک در توکا ہاں۔ ادا مثلاً ادا سار کلاس روم ہائی سیکشن ءَ درو کپتگاں۔ مئے گونڈو تو گندگا، مئے گونڈو درو اشاں ساگت درچکانی ساہگاں۔ نو اگاں اے درچک ہما روگا ہاں، مئے ٹیچر بیچارہ رواں ہما ساہگا نندا۔ نو ما اے موجودہ حکومت ءَ، میر اصغر صاحب ءَ و ڈسٹرکٹ چیئرمین ءَ و نو کہ مئے تا خاص کر مئے تمپ ڈسٹرکٹ بوتا، ما وتی ڈی سی برکت علی صاحب ءَ ہمے امید ءَ ہمے توقع داریں کہ نوکیں اے بجٹ کہ مئے ہستیں کہ ضلع ءِ اشتوکا مئے اسکول ءِ ہرچی کہ ضرورت چیز ہستاں، آیاں بایدیں مئے اسکول ءِ واسطہ بکاں۔ بلے مستریں مسئلہ مئے کرا کلاس روم ئیگیں۔ کلاس روم گونڈوانی شش کلاس کسے ڈنا درچکانی ساہگا اور کسے کمرہ جماعتانی ساہگا نشتگاں۔ مستریں مسئلہ ہمیش ایں۔ دومی مئے کرا کسے سائنس روم نی، اسٹاف روم نی، لیبارٹری نی، او پبلک لائبریری استیں، پبلک ءِ ما زرتا آورتا ادا سکور کتا۔ او مستریں دگہ مسئلہ کسے مئے استیں کہ چوکیدار نی، چوکیدار نہ بوگ ءِ وجہ روزانہ ادا کسے دزی بوگا ایں، روزانہ دزی بوگا ایں، برے پنکھا برگا، برے کسے بورڈاں پروشگ برگا، برے کسے ویراں برگا۔ سیکورٹی مطلب نہ بوگ ءِ وجہ و چوکیدار نہ بوگ ءِ وجہ بازیں مسئلہ ادا پیداک بوگا ہم۔ تو اسکولانی مسئلہ چوناہا سک باز باں، بلے چونکہ مئے اسکول ایں، ما ہمے چاریں کہ مئے اسکول منی نظرا علاقہ ءِ توکا کہ بچاریں بالیچہ ایں یا کہ گومازی ایں یا تمپ ایں، مئے اسکول ڈالچارتریں اسکول ایں کہ گیشتر توجہ کم بوگا ایں۔ مثلاً مئے بلڈنگز کہ استاں، بلڈنگز بنتگاں ما منی خیالا ما 1981، 82 ءِ گاں کہ یکو ہمیشاں توکا گونڈو نندگ و وانگا ایں۔ ما وت ہمے ونتا ہمے اسکول توکا ہمے کمرہانی۔ تو ایشان توکا کہ 9 و 10 کلاس ایں، 6 کلاس ایں، ایز اے کلاس استعمال بوتگاں، سے کلاس مطلب مکمل ڈیمیج آں و ہچ کاری نہ آں۔ تو ہرچ کہ کلاس کہ گونڈو ادا نندوک بوتگاں، 9، 10 کہ ہائیر کلاس، مزنیں کلاس آں، ہائی سیکشن ایں۔ تو آ ہنو درچکن چیرا نشتگاں، یک بلاہیں یک سوالی نشانے مئے ہرچی کہ ہائیر اتھارٹیز ہستاں ایجوکیشن ءِ آہانی واسطہ۔ نہ صرف اے کہ آ وت بیا مئے گندنت، ما لک رندا آیاں توار جتا کہ بیائے ادا بلڈنگز مئے ہستاں، ایشانی ضرورت ہستیں۔ تو آیاں ہچ مئے گپ گوش نہ داشت، تنی کہ تا گوش نہ دارگا ہاں۔ آپ ءِ مسئلہ ہستیں، او بقایا ساہگ ءِ مسئلہ ہستیں۔ اگاں درچک مہ بوتیناں و مرچی باندا ما و سک جنجال اتیں۔ نوں بایدیں اے مسئلہ و مسائل جلدی حل کنگ بہ بنتیں۔ عکس کش ءِ ہمراہی ءَ من سعید شہداد، گدروشیا پوائنٹ، تمپ، نظر آباد۔